شال چال سڀن جو، اڄ چاليهي صاحب جو ستون ڏينهن آهي. صبح جو ناشتو کائي هڪڙي شوٽنگ جي ڪم لاء نڪتاس. شوٽنگ ڪندي ڪندي مٿي ۾ سور پئجي ويو ته نڪتاس دوا پيئڻ، I مين چانهه پيئڻ. مان اڏامڻ ٿو چاهيان، ڊڪڻ به ٿو چاهيان، هيٺ ڪرڻ به ٿو چاهيان، پر اينڊ ۾ ڪم ۾ ڦسي ٿو پوان. پوء ڪم پورو ڪري شام جو جهولڻ جي مندر لاء نڪتاس. تاڙيون سڀئي وڄايو مان لال تي ٿي وڃان تاڙيون سڀئي وڄايو مان لال تي وڃان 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 مان ته ڀلهاري وڃان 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 مان ته واري واري وڃان تاڙيون. لال سائين جي جوت جا درشن ڪري اکو پائي لال سائين کان آسيس وٺي لال سائين جو پرساد کاڌو. توهان سڀني کي نماڻي وينتي جيڏي مهل به لال سائين جي مندر ۾ اچو پنهنجو مٿو ڍڪي اچو ۽ ڪمينٽ ۾ جئي جهوليلال پڪ لکجو. تاڙيون سڀئي وڄايو.